بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہر داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگیں مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوکیں کیپٹن جاوید صالح بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینگ ءَ انت۔ شمئے کاپر، شمئے کڈک و شمئے لوگ گسانی توکا آروکیں گوانکی موجانی سرا محمد الیاس بلوچ کہ آئی ءِ ہمراہ انت سراج الحق بلوچ، اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مئے گوں شمئے ہمراہداری من 4 بجے کجا برجا مانیت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما وتی نرم و نازرکیں لنککاں مپل ات، بلکن ہما ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا مارا گوانک کت کن ئے، گڑا ما گوشیں کہ let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنککاں ہمیشانی سرا بہ جن ئے و مارا گوں ما ہمراہداری بہ کن ئے۔ اگاں کسے من دیوان ءَ کلوہ راہی کنگ لوٹی، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد او ما بنگپ و ہما سرحال ءِ سرا مارا و شمارا وتی ہیال درشان کنگی اَں یا کہ وتی دریں دانک نبشتہ کنگی اَں۔ لہتیں ہال انت منی کرا مروچی کہ بلوچی زبان ءِ سرشونکار و شریں یک بن دپترے تو گوشتے کن ئے، یک کلانہیں شاعر و ادیب و لبزانکی پڑا یک مزنیں ٹوہیں نامے کہ آئی ءِ نام مروچی ما یک تعزیتی ریفرنسے کہ دیت تا عبدالواحد بندیگ بیران بیت و آئی بیران بوتا، گوں ما دل پدردیں، گوں پاکیں ہاوند ءَ، گوں پاکیں ذوالجلال ءَ ہمے دعا کنیں کہ باگیں بہشت واجہ ءِ ہنکین بات۔ جی، پرندوشی 5 جون ءَ، پرندوشی 5 جون ءَ عبدالواحد بندیگ بیران بوتا۔ و مروچیگیں روچ کہ دارگ بوگا انت، مروچیگیں امپورٹنٹ ڈے کہ گوشگ بیتیں، مروچیگیں خاصیں روچ کہ بیتیں، میان استمانی تکا ورگانی ہراب بوگ ءِ روچ دارگ بوگا انت۔ بزاں یک رپورٹے ءِ ردا سال ءِ تہا 1.3 ارب ٹن ورگ ہراب بوگا انت کہ اے ایشانی مالیت اگاں جنگ بہ بی، گڑا 1 ارب امریکی ڈالر انت کہ ورگانی ضیاع کنگ ہراب انت و نہ باید کہ ما ورگانا ضیاع بکنیں، بلکنا ورگاں چی، ورگانا ما ضیاع مکنیں، آئی ءَ را ہراب مکنیں، ورگانا ما ہمینچو بکنیں کہ ہمینچو ما وارت کنیں۔ دو انچو مکنیں کہ دو انچو ہراب بہ بیتیں۔ اے روچ ءِ مستریں مول و مراد ہمیش انت کہ وتی ہمینچو تئی چادر انت تو ہمینچو وتی پادگاں چی بکن، ہمینچو تو وارت کنے، ہمینچو تو بکن۔ بلے ما گندگ ءَ ایں کہ مئے بلوچ چاگرد ءِ توکا بلوچ زالبول یقیناً گیشی کاریت ایں و اے بابت ءَ شمئے ہیال و لیکہ ہم مارا پکار بنت ایں و شما ہم گوں ما جڑت کت کنے۔ مئے ٹیلیفون نمبر ہمیش اتنت، گڑا دیوان ءِ بنداتی رنگ و دروشم ءَ شمئے تباں وشنود کنیں۔ جاوید صالح ءِ لنکک ءِ اشارہ ءِ سرا اے جوانیں پربندیں، پدا کائیں شمئے ٹیلیفون، شمئے کلوہ دیوان ءِ بہر جوڑ کناں۔ چہ پیم بے وپا ءِ کسہ ءَ بیاراں، کجام کجام گپ ءَ بسینگاراں۔ دل ءِ درداں کناں من گوں کیا درشان۔ شتگ دیر انت، نئیت انت نوں نہ کنت واتر، نہ بیت وشان۔ ہمک گپ ءَ وتارا شنک جتگ پر تو۔ ہو بوتاں، ہو بوتگاں قربان۔ ہمینچک مہر ترا داتگ کہ جندا بوتگاں بے حال۔ تو ہرچی لوٹتگ پہ تو ما آورتگ، ما رنگ رنگیں گشان پہ تو، چلمب و والی و ٹاسین پہ تو چوڑیگ آورتگ، ہمک تہریں پہ تو سینڈل حسابا گیش آورتگ۔ تئی ہر واہگ ءِ پشتا ما چنچو دل دگہ پروشتہ، نزانتگ روچ و شپ پہ تو، نمارتگ درد و دور پہ تو، وتی دنیا ببا داتگ۔ ہمک وشی ترا داتگ، پہ تو مہرانی گنجیں پچ کتگ ہمبار، پہ تو مہرانی گنجیں پچ کتگ ہمبار، بلے ترا چے لوٹتگ من چے؟ بس یک بچکندے، دپی جستے و کمک مہر، بلے انگت ندات مارا۔ تو چنچو بے وپا بوتے منی جانل، تو یک روچے نیاورت گیر ہچ مارا، پہ تو ہنچو ہزاباں من۔ مراد علی مہر۔ من دراں بلوچی بتلے تنا وھد اتک شمئے ٹیلیفون گوں ما جڑنتیں، گڑا ما آہاں بھی دیوان ءِ براہ جوڑ کنگ ءِ جہد ءَ کنیں۔ بلوچی بتلے کہ داتگیں دادانی پدا نامرد جناں۔ تا زندگاں وس کناں، مرتاں گڑا بس کناں۔ تا زندگاں وس کناں، مرتاں گڑا بس کناں۔ دروگے بنداں ننگ بیت۔ دروگے بنداں ننگ بیت و راستینا گوشاں جنگ بیت۔ و ساربان ءَ زمستان ءَ تن کشیت و گرماگ ءَ گوہر۔ دوری دوستی و دوری چہ کوری ءَ گرانتر انت۔ جی مئے یک و دو ٹیلیفون ءَ یک پجیگ ءَ جوڑتگ انت، بلے آ کہ مئے کلوہ ءِ نمبر ات، اودا ہم ٹیلیفون اتکا، آئی ءَ را کمکے ما اسٹے ٹیون کنیں، آ کمکے مئے گوما بجلیت، بلے اے ٹیلیفون ءَ ہوار کنیں، بنداتی ٹیلیفون ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایوب شاہ، ریڈیو ءِ توار ءَ جہل بکن، دانکہ آواز مئے ریفلیکٹ مہ بی، پدا مئے تو مارا سر مہ بی۔ جی سر، نوں آواز ءَ جہل کتا۔ جی، جی۔ مرچی ورگانی زوال، ورگانی ہراب کنگ ءِ، زوال کنگ ءِ روچ دارگ بوگ ءَ کہ ورگ پرچہ ہراب کنگ بنتیں؟ بارے شمئے نیمگا، شمئے چاگردا، شمئے میتگا، شمئے لوگ و گساں اے ڈولیں کار بوگا اناں یا تئی نظر ءِ توکا اے ڈولیں چیزے است؟ جی سر، من گوشتا ہوں مئے کرا گیشتر بوگا، شمئے کرا بوگا نہیں۔ اچھا۔ مرچی باز وش سرحالے ایر کتا۔ جی، جی۔ من کلا مئے کرا زیادہ بوگا انت۔ اگہ یک مردمے یک نانے وارت، یکے جاگہ دو پچی ایر کن، یک سے پچی ایر کنت۔ پدا بھی ایشاں نوارت، اشتا ضائع کن، دورش دنت۔ بلے۔ ہمے آپ کہ اللہ داتگیں نعمت ء، ہمے آپ ء تو بچار ضائع انت، یلیں کورا اشکا تچگا انت۔ بلے مردمان انچو سد سما نیست، منی وقت مردمان کہ بھئی اے اللہ داتگیں دادے، ما ایشی چو ضائع مکناں۔ جی، جی۔ دگہ ہما ملکاں کہ ایشی نیست، ہما ملکاں کہ ہمے چیز تنگی انت، گڑا ہمود ء مردمان تو جست بکن ہما قدر ء زاناں۔ جی، پرچا کہ مئے کرا زیادہ انت، مئے کرا قدر ء نہ زاناں۔ جی، یک مردمے یک نانی جاگہ دو نان استعمال کنت، بلے دوئیں نان نہ وا، اشکا پدا یکے وا، یکے دور دے، یعنی شگالی مہ بنت۔ پسے وارتے۔ جی، جی۔ پسے، پسے ورگ، پسے واسطہ پروٹینز کہ ہستیں، آئی ء چہ ہما کاہا چہ جوڑ بیتیں، آئی ء ورگ دگہ چیزے، پرچہ تو آئی ء را نان دیئے؟ تا اے گپا وتی یقین بزاں ما ہوں انچو گوشتگاں، مئے بازیں انچیں زالبول بوتگاں، مئے جند ء لوگ ء توکا اے چیز ہستاں۔ ما گوشاں بھئی اے انچو بٹ پرچہ بنائیندا، انچو نان پرچہ پتکا کہ ورگ نہ بوتگاں، او اے زوال، انگوشی زوال نہ، پسش وارت۔ بھئی پسے ورگ کاہ، آباد کاہ بوارتیں۔ نان ما وارتیں نا۔ بالکل سر، تئی راست ء، مئے کرا وت ہمے وڑ ء، مئے وتی مردم ہمے وڑ کننت، جی، بچا جی، پدا گوشی، ہاں، ایش شاید کا پسند دینش۔ جی، جی۔ بلے ما بچاراں کہ اگاں مردم فضول خرچی ء زیادہ نہ پائدگ نیست، اگاں مردم تے ہما کچ وارت کت کنت، ہما کچ جانی بہ بنائینیت۔ منا یاد انت کہ ما ہما ٹیم ء کالج ء وانگ ء اتاں، گڑا مارا چکرے مئے پرنسپل ء برتگ ء دگہ جاہ ء، دگہ کالجے ء۔ ما شتاں گڑا ہمے کالج ء کہ آ سربراہ مئے کرا آرتاں، ہمے چاول نان کہ آرتاں، گوشی ہر کس پہ وتا وت بزورے۔ گڑا ما ہما انداز کہ ما چار، ما ہما انداز کہ وارت کو کناں، ما ہما انداز زو، انگا کمتر زو کہ بلے بکٹ ما سر مئے۔ لہتیں کہ بچک ہست آں زیادہ وتی پلیٹ ء زیادہ مان کو۔ پدا کہ ورگے ٹیم بوتے، ما پدا چار چہ ہما پلیٹ ہما وڑا پر نہ ایریں، بلے اشکا زوال کتاں۔ زوال کتاں۔ صحیح گوشے، لک منت وار۔ اگر گوژنگ بوتے پدا بوزو، جی، ابو فم سسٹم گوشگ بدے۔ جی، جی، لک منت، لک منت آ کہ گوما جوڑگے دیوان تہا بہر زورگے وتی قیمتی وہدا چہ وہد کشگے۔ یک دگہ ٹیلیفونے گوما جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، تو جوڑ وشے ڈڈے؟ جی رفیق جان، پٹانی زامران ءَ چہ وش اتکے۔ جونے قدیر جان، تو ڈڈے؟ الحمدللہ، مرچی تئی آواز شوق شوق ءَ پیداکیں، تو زاناں گوات ءِ سرا نئے؟ چونکا؟ من زانے گوات ءِ سرا، مرچی ویگا گرمے، لواڑے، گوات چوڑا کمے۔ تئی گڑا تماشا ایں۔ سر، مرچی میگ لواڑے تربت ءِ حال بارے چی، اودا گرمی نو؟ تربت ءَ بن دیگ ءَ ایں، دوزہ ءِ برات اتکا۔ لیگا کہ تو گرمی اودا بہتر نہ بی۔ جی ہاں، بالکل، بالکل۔ زامران وشیں علاقے، اودا کوہی علاقے، اودا کہ تبد و لیوار کشی۔ قدیر جان، چون من گوشتا، اے ڈندیم و زامران چون کوہستان چون چو لیوار نہ بی، ڈن گیشتر لیوار بی، او۔ بلے، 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 بلے۔ او کوہستان جو ریگستان۔ کوہانی آسر، اے جاگہ ہچ لیوار نہ با۔ لیوار نہ با، ڈولا اگاں کسان کہ چی بی بی، اے پنکھے ءِ چیرا سارتیں ساہگی ءَ تو بروئے بنندے، اے درچکے چیرا تو گزارہ کت کنے۔ علاقہ لیوار نہ، امبی درچکی شن چیرا منندے نمبگی آ گوات بجن چو آ لیوار نہ کن۔ آ ڈولا لیوار نہ کن، چونکہ کیچا کنتے۔ او اے درچکے استیں بالکل ٹیمپریچر ءَ را لو کنگے صلاحیت داری اور باید اشیں کہ ما پیسری پروگرام یا گوشتگا کہ مان تو عہد بکنیں، پیمان بکنیں کہ وتی دستاں گوں ہمک ماہ یک درچکے کشیں۔ اگاں مئے پڑگ ہمینچو بی، مئے شہار ہمینچو مزن بی، گڑا اے چون مرچی من ترا جستے کن آؤ۔ بلے، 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 اللہ رحم۔ مئے علاقہ یک درچکے ہستے، اور کی بی زرد بی میری، اور کی نہ بی شر بی شی تو زانے ہو۔ زامریں درچکے؟ ہاں، اچھے درچکے زامر نہیں دگری۔ تراتے من نزاناں۔ ای بس اور کی بی میری تے چو آوڑا چٹ نہ میری۔ بلے زرد بی بیماری گیتی اور کی نہ بی اچو شوق بی ڈکا لگا 7 سال اور بی انگا شتر بی باروکا۔ اے گڑا الٹا درچکے، شر درچکے نہیں، آپ اسے دشمن ہے۔ اے چی، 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 کبڑ ہے، کبڑ ہاں انچو بی واقعی۔ کبڑ۔ کبڑے۔ ہاں، کبڑے کنٹگ ہم ترا ما لگی۔ گندگا کنٹگے پر نے بلے سک لگی۔ کبڑے کنٹگے پر نے۔ گندگا پر نے بلے سک لگی۔ ہاں، قدیر بھائی، نے گل بوتا ترونگلے میں درچک ہچی نہیں آؤ۔ ہاں، ما انچو۔ ساگی ہستا نور چپتگ انتے۔ جی ہاں، ما انچو اشکو کہ چہ مالٹا، مالٹا یک اچھا بوتگا، ایں ترونگوٹ و ترونگال و کہر پدانک ریتکگا۔ اور شمے جی ہاں، لک منت وار رفیق جان، آہگے گوما جوڑگے دیوان تہا بہر زورگے۔ سلامت بات جی، جی، وش و وشدل بات۔ وش و وشدل بات۔ وتی ہیلداری بکن، وتی چاگرد لس مہلوک کے کسترینانی ہم ہیلداری بکن۔ ٹیلیفون جوڑے تا دگہ یکے آئی ہم ہوار گیجے کے جہدا کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، مجیب نادل۔ مجیب نادل، چہ شملی کپ کپارا۔ جی سر۔ جی، مجیب نادل، توار چون شمے گورا؟ توار سر، ماشاءاللہ، سک باز وش، انجینئر ٹیم ءَ من نیمگ ءَ لک لک سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ تئی سلام شتو آہاں سر بوتاں، آہاں ہم وعلیک کتا۔ مرچی ما ورگے ہراب بوگے، ہما روچ کہ دارگ بوگے، ما گنداں کہ بلوچ چاگرد ءَ چہ ہبے دگہ راج، دگہ راجانی توکا، دگہ سوسائٹیانی توکا ہم ورگانا ہراب کنگ بوگا ایں۔ نو اے ورگے ہراب بوگا را شما چون گندے کہ اے اسلامی نقطہ نگاہ ہم یک ردیں کارے، اللہ ہم وش نہ بی کہ گیشیں چیز، گیشی بکن تو آ چیز ہراب بہ بی، آ چیز زوال بہ بی۔ نو ایشی ءَ را اسلامی نقطہ نگاہ ہم اجازت نیستیں او چونا ہم چاگردی ردا نیستیں، تو چے گوشگ لوٹے؟ جی قدیر صاحب، من درستاں چہ پیش واجہ عبدالواحد بندی ءِ مرگ ءِ حال یک دل پدردیں حالے، اللہ رب العالمین آئی ءَ جنت الفردوس نصیب بکن۔ آمین، آمین۔ جی، تئی آواز شت مجیب نادل، بلے ما تئی ٹیلیفون ءَ کٹ نہ کنیں۔ تنا وہدا دانکہ تئی کرا کاردامی و نیٹورک بیاں و دوبارہ گڑا ما تئی آواز ءَ پدا آوار کنگ ءِ جہدا کنیں۔ جی ہو، عبدالواحد بندیگ یک نامی، اوہو، یک لبزانتکارے، یک ادبی مردمے بوتا و سرشونکارے بوتا۔ بہرحال، آئی ءِ مرگ، آئی ءِ بیرانی پہ بلوچ راج ءَ تاوان انت۔ و بہرحال ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی ءَ را تو دیوار رحمت ءِ جاگہ بدنت۔ ٹیلیفونی گوما جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ؟ بے نظیر گل چہ شادی کورا۔ جی، جی، بے نظیر گل، چے گوشگ لوٹے من دیوانا؟ جی سر، مرچی تو جوانیں سرحال ءِ سرا گپ و تران ءَ۔ نا بلے۔ بچارا سر کہ ورگ بایدیں فضول خرچی مہ بیت۔ صحیح ہے۔ مہنگائی ایں، غریب مردم پہ مہنگائی ءَ ایکا گپتو وارت کت نہ کن۔ صحیح ہے، راست ہے۔ بایدیں کہ ما چی ورگ ہما کس کہ بہ پکی نان، ہما کہ وارت کت کنتے نا۔ ہمینچو بہ پکی کہ ہمینچو وارت کت کنتے۔ جی، ہمے کہ بہ پکی کہ وارت و سر مئیتے۔ جی، جی، صحیح گوشے۔ بلے انگت تک ما گندگاں کہ ہمینچو پکگ بی کہ آ ورگ نہ باں، زوال بنتے۔ جی سر، باز مردم ہمے وڑے، منی جند بھی ہمے ڈولے، باز پکی پدا ورگ نہ باں، پدا ہمے وڑا ایرا۔ تو گڑا گوہر شر نہ کنے نا، انچو ما پچ نا۔ جی سر، برے برے ہمے ڈولا گیشی ءَ روتے۔ ہاں، صحیح گوشے۔ لک منت وار، لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا وتی ہیال و لیکہانی درشانگے۔ دراہ گوشداروکاں سلام، سلامت باتے، روچ تئی وش بات۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائم شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے۔ ٹیلیفون جوڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم جی، مئے واجہیں برات وتی ٹیلیفون ءِ آواز ءَ، بلکنا مارا دوبارہ پیداکیں، وتی ریڈیو ءَ چہ کمکے گستا ببو دانکہ منی توار پدا منا سر مبی نا، منی توار پدا منا سر بوگا، اے وڑا گڑا پروگرام نہ بی۔ جی سر، ماشاءاللہ تو باز وشیں سرحالے مرچی کرتا، ہمارے ریاض تو شادی کورا گپا ہوں۔ جی، جی، ریاض۔ ہاں، ریاض شادی کورے، بلے تو ریڈیو ءِ آواز ءَ چیا برز کنے، دانکہ آواز پدا خراب بی۔ جی، منی نزدیک ءَ نہ، کم گونڈو نزدیک ءَ تے ہمودا آواز مزن کرتے۔ جی، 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 بلے، بلے۔ آخر، بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، بالکل تی خیال مارا۔ جی۔ تو بے بنائیں، ہمینچو وارت کنے، ہمینچو تو ورے، ہمینچو ہستیں، تو وتی قد وارت کنے، بوار۔ جی، صحیح۔ جی، جی۔ جی، جی، ما پہلی لوٹیں ریاض، تئی نیمگا کاردامینی ایشو ہستیں تو آواز گٹ و مگٹ ات، پمیشکا گوں ما کنٹینیو نہ بوتیں، دگہ یک ٹیلیفونی جڑتا، ایشی ءَ چہ رند گڑا رویں یک سوتی نیمگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈنڈسرا گوں تو ہمترانا۔ جی، عبدالرشید ڈنڈاری، مزنیں توپانی آہگ ءِ گمان ظاہر کنگ بوتا کہ انو زال ءَ گوشاں، او زال انت، او زال ءَ منی ہیالاں استال انت، تو چون انت، تو اے استال کہ کیت انت، گڑا اے 1 جون ءَ چہ بگر داں 25 جون ءَ ترندیں ہورانی گمان ظاہر بیتیں کہ توپان ہم جون ءِ ماہ ءَ اتکگ انت۔ اللہ ورست کاتی استیں، رحمتاں بیاری، زحمتش مکن پہ ما۔ آمین بات، انچوش بات۔ مرچی ما ورگ ءِ زوال کنگ ءِ روچ ءَ، روچ کہ دارگ بوگ ءَ ایں، ورگانی ضائع کنگ، ورگانا خراب کنگ، ورگانی ریچگ، مپت ءِ کلزین ءَ یا مپت ءِ ہدا، باز وڑ مپت ءِ کلزین ءَ، مپت ءِ کلزین ءَ، نوں کلزین چی ہے بگوش من نزانی، بلے ما انچو اشکتا کہ گوشاں مپت ءِ کلزین ءَ۔ جاوید تو زانے کلزین ءَ؟ مپت ءِ کلزین ءَ تو اشکتا رشید؟ جی ہاں، میں وڑ گوشاں سر، اے وقت ایک گوشاں کہ من کنم بلے قدیر جان، ہمے اللہ ءِ نبی ءِ کرا یک ہستیں مردمے ہستیں، چون من لنگڑ و منا ہچ نے نہ ورگا، ما ہرچی کنی، ما ہستیں گژنگ و منا ہچ من لوگ ءِ توکا نہ جوڑ۔ گڑا اللہ ءِ نبی ءَ را ہمے گو کہ تو بٹ بگرات وار، زیادہ کہ بٹ وار۔ گڑا اشی ءَ چونکو بٹ یک گراست وار دو پا، گڑا یک ٹیم ہستیں اللہ ءِ نبی گوشی منی ورگ کرا ورگ انچو مچیں کہ ما ہستیں سکا زیادہ ایگو اگر گیشتر ہستیں بٹ گڑا منا گیشتر بٹ۔ من ایشی مرد حیران بو، اجکہ بو کہ ما ساری ہستو من ہچی نیستگ بی، اللہ ءِ نبی من گو کہ ہمے تو بٹ بگرات ور، پدا نی من گوشی ترا باز ہے تو کہ بٹ بگرات ور، گڑا ایشی ارے مسئلہ یا جست کو وجہ ما ساری تو من ہمے چیر تک من ترا ہمے گوشتا کہ تو اگا اے بٹ آٹی وتی کرا نہ بوتا تو گژنگ بوتا، یعنی ہم اندازہ تو بنائے تے دانگی کو بنا کرتا تو چہ تارا وارتا، نوں تی کرا کہ مچیں تو ہمے بٹا زیادہ کنے، الگ تی بیاری چی ورنا شکری بی۔ ہاں۔ وتی رزق ءِ توکا کمی کیت نا۔ بالکل، بالکل، صحیح گوشے۔ بلے مالو ہمے رنگا جو کہ ہمے اگا مردمی اگا سوری بی تو بچار گوں آ چیچو استے فضول خرچی بی یا دعوت بی یا یک مردمے مئے لوگا کیتے مارا استیں وتی بلوچی ءَ ہما چیز کہ گیشتریں آئی وارت نہ کن یک مردمے، بلے ما 10 مردمے ورگا ای دیما کار استیں مچ کنگ کہ ما استیں بازار تا باید ای وڑ ما بی۔ ہما اندازہ کہ ما زاناں ہما یک مردمے، ہما یکے مردمے کہ ہما ورگ بنائیناں بیاراں آرا بدیاں۔ نہ، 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 بچا، اے لازم نہ ایں، اے لازم نہ ایں نا رشید جان، اگاں من ہتکاں تئی لوگا سوارگا، من سوارگا تو زانے کہ بے مرچی قدیر پیداگیں، تو کمکی ورگانی تعداداں بھی گیشتر کنے۔ بلے اے ورگانا زوال مکن، ہستیں دور مشینی دوریں، ایشاں فریج ءَ ایر بکن، ایشانا بور، ایشانا پدا یوٹیلائز بکن، ایشانا پدا کارمرز بکن، ایشانا دور مدے مریچی، اے زیائے ما گپا ہن۔ گپ چہ ہمیشی کہ پدا اے زیادہ کہ بوتا، دست جن بوتا، ورگ نہ با، اچو کہ وارت نہ تو پلیٹ برسکا، یک مردم واسطہ تو ورگ سے مردم کہ پلیٹ تو کم مالنگ نے۔ ظاہر ہے کہ ورگ نہ بی، ورگ کہ نہ بی، سر کے تو آرا، برے دور دے رہی۔ برل ایران تو کا، ایران مردم کسے ما نان بائیانی کرا کہ نان کے زوری تے نان بائیانی کرا، گڑا اے چونو کا ہمیں نان کے چنڈو کی گندے بچی پدا ہم ایشی را زوری پاہازی و فریجا ایر کن، پدا دیمے ورگ وہدا پدا ایشی را کار گپتیں، ہمیں ورگا را وارتیں۔ او چوناہا سرتگی نان ءِ ورگا چہ بازیں علاج ہم ممکن ایں۔ اسلامی نقطہ نگاہ چہ ابید سائنسی تحقیق ءِ ردا ہم سرتگی نانا چہ تئی بازیں مسئلہ حل بوت کت کناں، تئی معدہ ءِ مسئلہ حل بوت کت کناں، تئی جگر ءِ مسئلہ حل بوت کت کناں، تئی پتری ءِ مسئلہ حل بوت کت کناں، تئی خون صاف بوت کت کناں، تئی نظام ءِ توکا بہتری ات کت کنت۔ پرچہ من تو سرتگی نانا نہ وریں؟ جی، او ہشکیں نان اگہ شپا کہ سرکے شر تو صبح اگہ شیری تو کہ بورے، ایشی سک باز فائدہ ہیں۔ پر چون وشیں گندے؟ نہ، نہ، ایشی چی ابید، ایشی چی ابید گندے نان گندے گراداں چے کننتے، من نزانی نام وشیں انتے۔ ما پنڈو گوشن نے جا۔ پنڈو۔ اے پایا گوشیت نا، باز پایا۔ پایا، پایا نہیں، بلل ما گوشاں نان گراستگاں۔ گراستگیں۔ ایشاں مگو اس دگہ وڑ، نہ گوش اے ڈولا۔ پونڈتگیں چیزے۔ بہرحال لک منت وار آ کہ گوں ہمراہداری کنگے جوڑگے۔ رشید جان وتی ہیلداری ہم بکن، سلامت بات۔ رشید نوں دگہ نیمگا روگا، بہرحال من اشت آئی را انٹرپٹ کو۔ رشید جان است بات، سلامت بات۔ باز جوانیں گپ چیزے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، سر جوڑ وشے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما برابریں۔ ترا مبارک بی کہ تئی گانا ہی ما اسٹوڈیو ءَ چہ ریلیز بوتا، بنداتی سوت بوتا۔ خیر مبارک۔ استاد پیش، من تئی ہم منت وار کہ شما برا انچو کسے دوست دارے، گوشدارے۔ جی، جی۔ کسے من تئی ہم منت وار ہاں۔ اور بگندے گانا توکا ہمو گیشی بیتا ما چشمے گوشداروکانی کرا پہلی لوٹا پرچے کہ ما اولی تئی اولی سوت بوتا۔ برل تو ادا ریڈیو ءَ کہ تو کائے سوت گوشے تو ماشاءاللہ بہترینی اندازے ءَ گوشے، بلے تو اسٹوڈیو ءَ شتگے چدوک شرتر گوشتا، بلے اگہ تو کمکی تئی آواز ما دزتیں، گڑا منی ہیالاں گیشتر شرتر بوتگ، ڈائریکٹ ووکل ما کوتیں۔ ہاں، ووکل منا ہمے واسطہ کتگ کہ ما چرے منی کرا انچو وقت و ٹیم نے حالت انچو نیست سسٹم۔ بلے، بلے، بلے۔ چرے اندروں چہ روا ہے نہیں، پمشکا مگم سیٹ نہ بنائے تو ووکل تو کر دیوا۔ بلے، بلے، ٹھیک شر، زبردست۔ بگوش مرچی ورگے ہراب کنگے روچ دارگ بوگن کہ ورگا ہراب مکن، ایشن پیغام ہمیش ہمینچو وارت کنے، ہمینچو ہڈ بکن۔ و ہمے ورگ کہ تو تئی بچتگیں ورگے، ایشی ءَ را یوٹیلائز بکن، ایشی ءَ را کار بگر، ایشی ءَ چہ ورگا زوال مکن، مرے چی دلوتا مدے، پسا مدے و نقص و تاوانے مکن، پرچہ کہ اللہ تبارک و تعالی رزق بے حرمتی بیتیں۔ سر، مئے کرا و ہستے کسے ورگ گرادنتے و بس ہمچو گرادنتے کہ پدا گیجا گیجا بس کے فرق آنتے ڈائریکٹ پسان دیتے زوب ترا۔ غلط ہے نا؟ ککڑا بھی دیتے پسان دیتے، مئے کرا ککڑ بات بات و ککڑ و کسے بات، ہما لانے و بچے واسطہ پالا جا۔ اور بعد بجت کہ ما جملہ کے بچارے کہ ہمچو کسے ورگ کہ تو ورے ہمچو ورگ کارمرز بکن۔ جی۔ بازیں مردم دیستگاں ہوٹل ءَ رواں ملکانی ورگاں زیرنتے۔ جی، جی۔ بسا سواراں بلکہ ہوٹل ءَ کہ رونتے گڑا ملکانی ہما ورگاں زیرنتے۔ وراں پدا ورگ ہما جاگہ ایرنتے چہ پیسہ زوال کناں وت سر ور۔ جی، جی، راست گوشے۔ ہمچو ورگ کہ ورے تو ہمچو ورگ بہ بی۔ ہمچو بہ بی۔ زالبول بازیں زالبول کہ ہستاں۔ او ہمینچو بس کہ کسے گرادن دیشی مرچی من دانا لگتا تھا، من گپڑی کر۔ نا، نا، آرت شارت رد داتا، آرت چو رد داں۔ اے تئی وتی ہارسی بوتا۔ اے وتی تئی ہارسی بوتا۔ آرت و دان، اے وڑے چیز ہچبر رد نہ داتا۔ جی، تو زانے منی ہمینچو فائدہ ہیں، تو ہمینچو کسے بیاد بوار۔ تو انچو من کنا بوار مانچے تئی چیز سب نیتے۔ اگر سر کیتے، اور تو زانے کہ منی ہمسائگی ہستے، منی ہمسائگی مثلا نیست، گڑا ما دومی ہمسائگی بریانی۔ جی، جی، بالکل، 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 بالکل۔ پدا تو زانے منی چکانی مات چونے، منی کمپنی کمانڈر چونے۔ اگن تو سیری چولے ببر، اے سیرے سیرا بنائینی اڈ کنتے۔ دو سیر ببر، اے دو سیرے دو سیرا جوڑ کنت و ہڈ کنت و جوڑی کن۔ من گوشی تو چیا چوش کنئے؟ گوشی من گوشی کار یک گشتہ نہ بی بی۔ فریج ہستیں، بجلی ہستیں، ہیرو بھی کم کم ورن نہیں۔ بلے شر کا۔ ہاں، گوشی کار یبری بی بی۔ ہاں، بلے دیر نہ کن تو سیر چولے ہڈ کن تو دو روچا رواں۔ اگر پائے چولے ہڈ بکنتے، ہوں یک روچیا یا دو روچا رونتے۔ نو اے ڈولا بچا خراب ہے نا، بچا فضولیات توکا کہتے نا، تو گیشی کنگا، بلے ورگ شر ہیں۔ او جن چکانی سرا خرچ کنگ ہم سکے شر چیزے۔ لک منت وار حافظ ساجد آہگے گوما جڑگے وتی قیمتی وہدا چے وہد کشگے۔ او نہ باید کہ ما ورگانا گیشی بیاریں، بلکہ ورگانی توکا ہمینچو کہ ما وارت کت کنیں، ہمینچو بوریں اور احتیاط بکنیں۔ او ورگارا عزت بریاں دانکہ مان و تو اللہ رزق بے حرمتی مکنیں۔ جی۔ حافظ ساجد، تو سست، تی ٹیلیفون سست جتا بوت، نو ما گوش داریں۔ یک پربندے کہ دیریں گوش داشتا مجیب نادل، تو ہم رنگا عیسیٰ مراد، عیسیٰ مراد، آو، عیسیٰ مراد تو ہم رنگ کنگا۔ شما دوئیناں گوں دزبندی منی ہمیشیں کہ ای سوتا چے پد گڑا شما ٹیلیفون ہوار کنیں۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش و برمش شاہد بھی گوشداروکا یقیناً ٹریفک سک رش ایں۔ مرچی شمئے ٹیلیفون ہم پیداگاں و شمئے شریں وڑی ءَ شمئے پارٹیسپیشن ہم بوگا ایں، شریں وڑی ءَ شمئے بہرہ مندی ہم بوگا ایں و مارا ہم شما شریں شریں سرپدیں گپ ہم گوش دارینگ ءَ۔ یک ٹیلیفونے چارنے کہ چہ کجا چی۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، بیا کہ بیا ہاتے، اللہ ترا بیاری مدام وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے۔ مرچیگیں بنگپ و سرحال میان استمانی تکا ورگ ءِ زوال کنگ ءِ گرودار ءِ واسطہ، تحفظ ءِ واسطہ اے روچ دارگ بوگ ءَ انت، تو اے بابت ءَ تو مارا چے سرپدی دیئے؟ جی سر، منا عمر تنا اوپے اگہ تم وسپی نہ گوڑیں۔ زردوئی ترا نہ؟ ہاں، نہ، پارکا 3:40، 45۔ ہاں، تو واب کپتگے۔ تو پرچے واب کپتگے؟ منی شعرے ہمشہ بوانے۔ تو من عرض کا چے؟ ارشاد بگو، ارشاد، ارشاد۔ تو پرچہ واب کپتگے، تئی انتظار ءَ نشتگوں، تئی واسطہ من نہ وپتگوں، یک جاہ بیں و ہور بیں و سیل کنیں۔ تو پرچہ واب کپتگے؟ تو پرچہ واب کپتگے؟ اے شپ گوزنت و روچ بنت، او بے توار ءَ موچ بنت، مگسک نوں در و دوچ بنت، او سرجہاں گوں لوچ بنت۔ تو پرچہ واب کپتگے؟ نوں گرم و تبد لیوار بیت، گوں کسہاں شمار بیت، تئی سنگتے دچار بیت کہ بس تئی ودار بیت۔ تو پرچہ واب کپتگے؟ ہمے گپ بیت و گال بیت، یک جستے یہ سوال بیت، پدا مشکی ءَ دمال بیت و ناتپاک بال بیت۔ تو پرچہ واب کپتگے؟ تو پرچہ واب کپتگے؟ من نشتگوں، نہ وپتگوں، ما آئی ءَ شمشتگوں، تئی پاد ءِ گوما بستگوں، او بے پاہو ءَ من درتکگوں، تو پرچہ واب کپتگے؟ زبردست، زبردست۔ منتوار، منتوار۔ بہرحال تو واب کپتگے، ترا وابا چہ ما گڑینے، و برے برے واب ہم کپگی نہ نا۔ جی، برے برے مردم واب کپگی۔ برے برے مردم واب کپی۔ جی بگوش، بارے چی گوشگ لوٹے؟ جی ہاں سر، ایشی کہ سرحال کمو چو مان گیشتگ، من کہ یار انچو گوشگاں کہ مئے کہ مطلب ورگ پرچہ زیادہ یا کم بنائینے نا، آ یک علیحدہ یک ٹاپک کی بیت۔ آ علیحدہ ٹاپک کی، جی۔ او ٹاپک کو کہ ہمیشی کہ ہم زیادہ سر کے۔ جی، جی۔ زوال مکن، ورگا را یوٹیلائز کن۔ کار گرے۔ اوہو۔ انور جان، انور جان، بیا، بیا، بیا۔ انو ما چے کت کنیں کار؟ ہمیانی کرا بالکل ما ارسٹ، انو پیداک، پیداک، ارسٹ بوتے، بلے بگوش۔ جی، جی۔ ما وشی کہ وہدے کہ ورگ کہ سر کیت، یہ ممکن نہیں کہ چشیں بازار، کوچہ و میتگ نیستیں کہ تئی نزدیک گورا تنگ دستیں مردم بیتے نا۔ باید وہ ہمیش انت کہ تا ورگے تئی کرا کہ سر کے ہمودا دو گام کم از کم ہمت بکن، زندگی توکا دو گام بجن کہ برو ہما نیزگاران ہمے ورگ وکا بدے کہ آ جوانی وڑے ورنتی، ایشی نسبتا کہ تو ہمے ورگا یک گلیے یا کہ ہمے جاگہ ریچے تو تو بے ثواب گناہگار بے۔ باید انت کہ تئی کرا چیزے کہ سر کیتیں یا وہ انچیں جاگہ اسٹور بکن کہ دوبارہ استعمال بکن، اسٹور میں سہولت نہیں، تنگ دستیں ہمساہی ءَ مردم ءَ بدے کہ آ وارتے وتی ہمے چکانی دپا کم بہ بنت۔ جی، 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 بالکل صحیح گوشگ ءَ۔ لک منت۔ برل کنٹینیو کت نہ کنے انور جان ترا کہ تئی کرا ٹیلیفون ءِ مسئلہ ہیں۔ سودا دلے، ایشی رندا وانے ٹیلیفون آوار کنے۔ چے گوشے شما؟ جی۔ السلام علیکم۔ جی، السلام علیکم۔ اوہو، تئی ہم ٹیلیفون گوما آواز کاردامے مسئلہ ہیں۔ جی، السلام علیکم۔ اوہو، اوہو، مرچی درستیں ٹیلیفون خراب آں۔ گڑا چون بکنے؟ ترا ور کنے جی ہم۔ السلام علیکم۔ کہ چہ کجا چی جوڑتگے؟ اللہ راہ مرچی چون گٹگیر بو یکے نظر کو۔ گوشے مرچی انچو رشیں، انچو رشیں کہ مارا موہ موکا نہ۔ آواز تئی گٹ و مگٹیں جگر۔ جی، عیسیٰ مراد ما ترا ہم کنٹینیو کت نہ کنے پرچہ کہ آواز شمے گٹ و مگٹیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے گوما؟ من ندا ناز۔ جی، ندا ناز کم ریڈیو ءِ آواز ءَ کسان کن منی گوہار۔ جی، کسان کو۔ جی، جی، شر کتا۔ ندا ناز چے گوشگ لوٹے من دیوانا؟ اوہو، اوہو، ندا ناز، ندا ناز، تئی ہم ٹیلیفون شو تو، چیو شنت کاردامینی ایشو ہستیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، جی، کم ریڈیو توارا کسان بکن جگر۔ کسان کن شر بی، اگہ مزن کن خراب بی، ڈبل کیتے۔ جی سر۔ جی، جی، بگوش، بگوش، چی گوشگ لوٹے؟ سر، من میران ارمان شادی کورا۔ بلے، بلے، میران ارمان۔ باز وشیں جوانیں ٹاپک ءِ سرا تو گپا ئے کہ ورگ ءِ زوال کنگ۔ ہو۔ ما پکار انت کہ ہمے ورگاں کہ ما کم بہ بلائینیں، بلے وش بہ بلائینیں، آیانی ذائقہ بی تاب کئیت و ہمے ورگاں کہ باز بہ بلائینیں، آیانی تہا ذائقہ بی نہ بی، فضول خرچی بی زیادہ تر بی۔ جی، اے پوائنٹ ءِ گپے۔ اگاں تو کم ورگ بنائینے، آئی ءِ ذائقہ ءِ ترا، آئی ءِ کچ و کساس ءِ ترا معلوم بیتیں، منا چنچو واد مان کنگی، منا چنچو مسالہ مان کنگی، منا چنچو آپ مان کنگی۔ اگاں تو باز بنائینے تو نزانے آ چیز خراب بوت کت کنتیں، یعنی تو گوشے کہ 40 60 چانسز استاں۔ لک منتوار، ارمان۔ سلامت بات سر۔ جی، است بات۔ آ کہ گوں ما جوڑگ ءَ گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ مجیب نادل، ما ترا ہوار کنگ ءِ جہد ءَ اتیں، بلے تئی ٹیلیفون سستے جتا بوت۔ مجیب نادل بزگ سیمی گشتیں کہ شما گپ جناں، بلے کاردامین ایشو استیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، اکرم۔ جی، جی، تئی کرا کاردامین ایشو استیں منی گوہار۔ کاردامین مسئلہ ہیں، جیڑہ ہیں۔ ہچ، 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 ہچ تئی آواز نہ ات۔ وہد زوال بوگا ہیں۔ سوداگراں، سوداگراں وانیں۔ سودا دل ءِ بوتگ کجا یل داتگی، تہنا منا بچکندگی، من لوٹتگ رستگ منا درد و عذاب۔ سک بے وس و سک بزگاں، سک بزگ و سک بے وساں۔ باز وشیں مصرعے کہ سک بے وس و سک بزگاں، سک بزگ و سک بے وساں، چہ دیدگاں کوراں وتی، ارس ءِ بدل ہوناں وتی۔ چہ دیدگاں کوراں وتی، ارس ءِ بدل ہوناں منی، رنگراہ دل ءِ سیاہ و تہار، گاریں منی منزل کجا، تہنا نہ بیت ہچ گوں منا، تہنائی ءَ ہمراہ کناں، بلکیں تسلاہے بداں، بلکیں تسلاہے بداں، اے دوری ءِ روچاں تئی، بے تو جگر بن گپتگاں، ستکگ منی ارواہ اگاں، چو انگر و آساں گشے، روکیں منی دنیا دلے، تو بے سما سنگت بلے، بے حال نہ باں ہچبر ترا، بے تو نقشاں، نقشیں دلا، نقشیں دل ءِ توکا منی، نقشیں دل ءِ توکا منی۔ جلیل آگا گوشی، جلیل آگا مئے جند ءِ میتگ ءِ یک شاعرے، باز جوانیں رنگے ءَ شاعری کن، باز وشیں رنگے ءَ شاعری کن، تو شریں شاعرے، شریں ادیبے۔ ما جہد کنیں کہ اے ٹکر ءَ پدا آئی سر دیم بدیں، گل بی بی کہ پامپئی منی چیزے وانگ بوتا، من ریڈیو ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لٹا پاڑا چہ گپایاں۔ جی، جی، صالح وفا وش اتکے دیوان ءَ، چے گوشگ لوٹے؟ مرچی ریڈیو توار صاف ایں شمیگا؟ ماشاءاللہ سر، انچو صاف ایں، ما گوشاں تو منی دیما پورا نشتگ گپ و تران کنگ گڑا ئے۔ کئی ڈیوٹی ایں؟ منی شیر ءِ ڈیوٹی ایں، محمد الیاس ءِ ڈیوٹی ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے شما درستانی جہد ءِ پدا مرچی ماشاءاللہ شما وشیں پروگرام کنگا ئے، تو کائے ہر وہدا وش وشیں پروگرام کنے۔ جی، جی، لک منت وار دوستدار ءَ گوشدارگ ءَ آہگ ءَ پدا گوں ما جڑگ ءَ و ساڑاہی لبزاں گوں یات کنگ ءَ۔ مرچی ما گپ جنگ ءَ ایں، ورگ ءَ را زوال مکن۔ ہمینچو اگاں تو وارت کت کنے بہتر و شرتر ہمیشی، ہمینچو بہ بنائین و ہڑ بکن۔ اگاں تو انچو وارت کت نہ کنے، اگاں زیادہ ہڑ بوتا، گیشی بوتا، گڑا آئی ءَ را یوٹیلائز بکن، آئی ءَ را کار بگر، آئی ءَ را بور۔ بالکل سر، باز زیبائیں سرحالی سر تو گپ و تران کنگ ءَ کہ ما زیادہ ورگ بنائیناں، ما یک مردمی ورگ ءَ، ما سئے مردم ورگ ءَ بنائیناں کہ بیگاہ آئی ورگ ءَ پدا ما فریج ءَ ایر نہ کناں، پدا آئی ورگ ءَ بزوراں، پس ءَ را دیں یا چو کچک ءَ را دیں یا ریچ انت۔ باید ما اے وڑ مکناں، ما پرچا کہ ورگ بھی حق دیں، اے چیز ءَ دومی استیں ما اے ورگاں ایر بکناں، شرتریں کہ پرچا ما بیگاہ ءَ پدا شریں وڑے ءَ اشاں وارت کت کناں۔ جی، لک منتوار، وہد ہلاسیں صالح وفا، آگے گوں ما جڑگ ءَ گوں دل ءِ جوڑ۔ جی۔ عبدالرشید ڈنڈاری ءَ فون کو منی نوں چہ باز باز سلام برسیں، گلہ کتگی ما سلام نہ داتا کہ واجہ معذرت لوٹیں کہ واجہ نام یک سوتی ندر کاں۔ جی، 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 جہد کنے اگہ وہد بوت اے نام ندر۔ سر کامیاب ہے گوں۔ جی، جی، تو ہم کامیاب بات ئے گوں نیکیں واہگاں۔ گوشی گلگ نزیکی ءَ نیمون بوتا، منا تئی واہگ ءِ گم گون بوتا، سریگ تئی کنٹگے ءَ دوست داشتا، گلاب ءِ پل ءِ باتن ہون بیتا۔ جی، دلگوش انت ترا میر زنگی۔ شاری، شاری تئی لک منتوار، آہگے دلگوش بوگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ بلے آصف جان وہد ہلاس بوتا، اے منی جند ءِ سرا ساہاں 11 ٹالیں پٹ پش کپتگاں۔ ایشاں بے موچ ءَ گوازینت اش۔ او بہرحال، کجیں ماہکان، کجیں کلکشان، نہ دل انت ادا نہ بدن تئی۔ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام گوشیں کہ منی واجہیں برات، من فہمیلا، نوکیں نامے، فہمیلا فتح دشتکی، فہمیلا فتح دشتکی تئی لک، اگاں نا فہمیدہ ایں۔ فہمیلا یا فہمیدہ ایں، فہمیلا بلے نوشتہ ایں، فہمیلا۔ فے ہے، ہے ہے، دو چمی والا، میم یا و لامی لا۔ فہمیلا فتح دشتی، چہ تربت ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں، دیوان دوستدار ءِ گوشدارگ ءَ لک منتوار۔ تو شے کہ منی مکہیں مات، جوانیں ملک مات، مکہیں مات، جوانیں ملک مات، آشا، شیرین، شکیلہ، سدگنج، نائلہ، محتاج، او سوتے پر کنگ لوٹے نورخان ءِ توارا۔ جی، جہد کنیں۔ اگاں بوت، اگاں نہ بوت، گڑا ایوب شاہ تئی لک منتوار آہگ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ شریں انسان ہما انت کہ کسی ءَ را زہر نہ کنت، وتی اخلاق ءَ شر کنت۔ 2 مئی شریں سرو نہ سمجھے۔ عیسیٰ مراد گوشیں لک منتوار، عیسیٰ مراد تئی لک، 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 لک منتوار۔ سمیرا او آئی ہمراہ انت نصیبہ چہ کلانچا چہ گوں ما ہمراہداری کنگا انت، تو آئی ہمراہ انت سمیر، کسانکیں براتوک۔ اے مارا گوش دارگا انت، دیوانا دوست دارگا انت، شمئے لک منتوار۔ کنڈیلا کورماڑا چہ کریم بخش مسافر دیوانا دوست دارگ گوش دارگا انت۔ منا گوشیں جان، قدیر جان، مدام جوڑ سلامت باتے۔ واجہ ہدا عبدالواحد بندیگا وتی رحمتانی ساہگا جاگہ بدنت۔ آمین بات۔ سلام بدے دلوش وفا، صالح وفا، بخشی وفا، محمد بخش قومی ءَ، رفیق پوٹھانی والا، کوٹھانی نا پوٹھانی والا۔ اے چون؟ منی نام ءَ رفیق جان تو ناراض مو، منی نام ءَ ہم باز مردم ردگی۔ منا واحد قدیر گوشاں، قدیر واحد جاگہ منا واحد قدیر گوشاں، قدیر واہگ گوشاں، بارے بارے کجا نام ءَ توار پر جناں۔ ساجد خالد نگوری چہ بل نگورا چے، گوشے وش گپتاریں آر جے قدیر صاحب، تئی لک منتوار وش گپتار گوشگے و مراگش ترا دوست بوگیں، تئی لک منتوار۔ گوں تئی زانتی گپاں منی اولی رندیں تئی مراگشا دلگوش انت و مدام است باتے۔ منا ہم باز وشی بی کہ تو اتکگے اولی گشتا او دیوانا بہر زورگے، دراج بریں پیغامے ہم نبشتہ کتا، راہی کتا۔ دگرے لوگ ماندارگ سر بیری و حیرانی انت۔ او چے، گپابیں مرگ تبک تبکا اگاں مردمے دیما ایر بہ بنت، آیانا ہچ وڑیں مزگے نیست، پرچا کہ دگرانی دلے مزگ آئیا برتگ۔ و وت چون مزگ شوہاز کنت، ہر ڈول بہ بیت، روچے نہ روچے اگاں ساہداری ءِ دست گوں آئی ءَ مہ رسیت، گڑا دلجم بہ بیت کہ آئی ءِ شنگیں ہال و آئی ءِ چوٹیں رپتار و نہ ڈولیں کردار، نہ وشیں کردار آئی ءَ را پہ ٹوہیں مولمے ءَ رسین انت۔ و گپ اش انت کہ ہر کس گونج بکشیت، گڑا تیجگ نہ سندیت، راستاں گونج ءِ توم کدی کٹگ نہ بی یا کوٹگ نہ بی۔ و سلام سرکاں تو شکے عاشق جان، الیاس جان، جمعہ قاضی، بانکیں گوہار ماہوش قاضی، نسیمہ سبزل، نصیرہ اللہ بخش، رخسار دشتی، تئی مہر سلامت باتاں۔ لک منتوار ساجد خالد نگوری آہگے گوں ما ہمراہداری کنگے۔ و ہمے دابا صدف گل چہ پلیں گورکوپ ءَ گوں ما ہمراہداری کاں۔ لک منتوار۔ مارا یات کنگے ساحر شادی کورا چے، ساحر تئی ہم لک منتوار۔ دشت وڈے بازار چے منی گوہار کوثر کریم مارا یات کنگے، دیوانا دوست دارگے، گوشی شوقیں، شوقیں، شوقیں جی۔ مہر جان و ملک جان اتکگاں دیوانا دوست دارگاں تو ماشاءاللہ گوشگاں، لک منتوار۔ و سلام دیگن صدف بلوچ گوشی من گوں وتی اما جانا نشتگاں دیوانا دوست دارگاں ہاں۔ عارف نور تجابانی مئے گوما ہمراہداری کنگے، بانک بانی اتکا ہنو ساڑی بوتا۔ ارے، سے چار رندا دیم داتا۔ بانک بانی، السلام علیکم، گوشیں لاڈوکیں برات قدیر واحد مدام وشیانی امبازاں باتے، شات و گل باتے دائما۔ و عبدالواحد بندیگ ءَ را اللہ جنت الفردوس ءَ جاگہ بدنت۔ گوش داریں پر بندا لوٹیں اجازت، نور محمد نور علیہ وشیں توار شما کلانی گوشانی ندر۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ شپ گپا مرو تا پہ امروز دپ گپا مرو، سہب